بسم أبون ودن منفس قدسن حدا أملاح كم يحضركم كم يكنيكم جابير أملاحنا استمسكنا استبارخن يخون همزيلنا بحبرت أبا صدوق نتأخاخب ككابز غننايو ككابز حضرنا يدما بسلامن برحانن بخمزة أمسالة قبائخ نرحب جابير سلزفكره ناملاحنا مسكنا نبسحيو نايلو معنتي تمرتنا صرف فتوات تعاطوا ويا تبل صار منتاي صار درون أيولكن ويصير بالا أيولكن بزح صار زبها للنديو لما أنتي صار فتوى تعاطوا تبليو لما أنت مبجسي أرسنا كاب قدامي بيتروس مرافق أربعته كاب فاد حدا صف فاد سلسة زلاي تايزبل دقيم كريستوس من تانا حسارة مكرا خبز أجابس اتي بسقو مكرات أجب كريستيان نسونا حتيات حديقو وإمو اتي بسقا استرف زمنكم نفعل أملاخ مبر نفتوى السمن تخيط نبرو نسخاتكم مون نزا حساب زي كمس وارجيركم حزوه اتي بعبدان بفتوى السقا بسخران بقايلة بمسته برخوص مملاخة تعوات كتنبرو خلوخم فقاد هزاب زقبركم لوز حلف زمن يأكل لنا كلمنا بتمرتنا مخنا إذا سنبزيا رابعة سنبت نايتاتنا يزلنا زمن أستريو كم توسع خدمة زي قدامي السنبت نايزنا أتوزلنا حجي زمن الصومي لذا خاب زمن أستريو ناب زمن الصوم نسجر علنا مالتيو استبارخن استقدسن صوم كجبر لنا الماء زي بهير كدس فادي خنلا نزح حلفنا زمن السورية دما بسلام دحنن أتليس جابيه بستفلا من جدي بزعبا استريو بزعبا مجلس بزعبا مجهد تماهرنا سلتي ذهبنا بركة دما نملخنا مسكنا نفس حيو إذا صوم زيا حمشن معلتين أتن 4 معلتي كابسوني كسب 4 زلوا تقصيرا 40 زخنا تن 15 معلت دما نتن سنابت نحر قصيرناين شوعات سنبت شومن تقدامين زخنا مالتيو بدمرن كل ملان دما 4 مستي شوعاتن مستي شومنتن تدميرو 55 معلتين زخنا زلوا قويتنان من حنان يسوس كريستوس لصومو صوم يسوس بحاليو عبي صوم دما يبحاليو مالتي تنصمن معلتا دما 4 معلتي كيبل ان كسيتين سلصنه صوم 4 وني بحاليو بخال منقد دول سب زي كونس املاح سلصمو دما ناي كلن اصوامات رئيس اصوامات تباهيلو وي دما عبي صوم تباهيلون يغلصيو نالباش اب صوم 4 خنصوم كلنا اتن قدام السنبت قديفنا كابسوني حساب عربي زلو حساب قداسي زودا كاب زخونه زبل عند ستن تحريمنا إنا نصنح كاب زبل عند ستن ترايد ما زي كونه كاب كالون عيننا خصوم اذننا خصوم كم زلون نغره من قداي متقاس اقداسي مالتي ابتنا يقدام السنبت جن كاب طللا دعا نحلون بر قداسي انت زي حلو كنبل نخيلنا مالتي ስለዚህ እዛ ዘመነ ጾም አብሽመን ንሳን ዘመነታት ተስተኸፍለትያ نعمل ذا سنبت زي جميرنا يزلنا زورد تبهال تا خلايت دما قدس ثالثيت دما مكراب رابعيتي مساوغ حمشيت دما دبر زيت شادشيت غبرهير شوايت نيقديموس نموداتا شامنيت دما حسانيا ስለዚህ ተንኡሳን ዘመናት እንድራስተውልናለን ካብ ሰንበት ጀሚረን ቀዳሜን ዝውዳ ስለዛ ዘወረደ ንብላ ዘለና ለማዓን ሰንበት ጀሚራ ክሳብ ቀዳም ዘወረደ ዝብል ሲያሜ ዘለዋ نوس كفال ناي زمان نايتي عبي زمن الصوم مخاني مالت إذن نوسان زمانات زيان بزعبا صوم كن مهار كلنا فلا بمازا نوس زمن زيا بزعبا زورده كن مهار بيتكسان سريعة زلان منتا إن حرينا كمتي أونجيل يوحنس مراب سلسته كافر 11 صفر إسراء كم زنببنايو قويتنان من حينان يسوس كريستوس كاب سماي زوردلو علامة انتاي مخانو بزقبا كنردان كنفلتن نتي زوردلو علامة دما نيب حقي بملعات النبر مهلاونا زي مهلاونا قزار اسنا خنفتشن نتي استقبرلنا ولا دمان املاح كنمسكن استسرع لنا مخانو استوعال ازي اقداسيو دحرا استوعلنا ازي ناي صوم وقت في الله عبي صوم
حدا جزء قلطيف ويجمر حدا جزء دما دونج يجمر زعمزيا قلطيفاتنا يكون عندي جنا هروج لهنا الله جن نسناينا ينصبغنا مالتي ስለዚህ قلطيف ويجمر كله زمن السوريو يحصر الله مالتيو اتي دحري ናይ ጾም ዘመን ዘሎ ዘመነ ትንሳኤ ዘመነ ዕርገት ዘመነ ሐዋርያት ድማ እንታይ ኸውናሎ ይነውሓሎ ማለትዩ እንድሕር ዶንጊን ተራጀሚር ድማ በአንጻር ዝኾነ ውጽኢት ዘሎ ማለትዩ በኻለ መንገዲ ዛ ሰንበት እዚኣ መላግቦ ናይ ክልተ ዘመናት ያ ናይ ዘመነ አስተርዮን ናይ ዘመነ ጾምን መላግቦ ኮይና ድማ እተገልግልያ ማለት ምክንያቱ ዋዜማ ናይ ምእታው ጾም ስለዘለና ማለት እዩ بمسرة سرعة قدس بتكسياننا هم تقدم زغلسكو اذا نس زمن زيا ورد زبل سيامي ازلوا نتي غويتنان مدحنا يسوس كريستوس نمدحنا خبل كاب سماي مرادو كاب دنا قدس انجل مريم دما توليدو سب كوينو نعنا نمدحنا مسكز خفلو قالت نعو خنذكر نعو دما خنحسب ناي بحق دما نستخفلنا واغا ننبر مهلاونا زي مهلاونا جزارسنا خنفتش استسرعلنا زمن مخانو مستوعال ازي اقداسي مالتي نالباش قويتنان مدحنان يسوس كريستوس كاب سماين تزي ورد كريستنا زبحال امنتون اي محلون نيرو مدحان زبحالون اي محلون نيرو دحنت كركب استخاله كريستيان زبحال بيت امنت كله زخاله قويتنان مدحنان يسوس كريستوس كاب سماين مدحنا سلازي ورده مخانو محسابون ازيو اقداسي مالتي سلازي بزعبا زي ورده ويدما بزعبا نايقويتانا يسوس كريستوس موراسي اب عمد حنتي نو زمن استادما كاب سنبت كساب قدام ترعينا نحسب شو ترعينا نمهار مالت قنا يكونا عمد ملو بزعبات نايقويتانا يسوس كريستوس كاب سماي مرادو كان حسب كان السلاسل بزعبا دما خنمهار اقداسي ينتخونا قن ازا سامنت زيا بفولي منجدي انقوت بزلو منجدي بزعبات نايقويتانا مدحنا يسوس كريستوس مراد كنفلطلون كنذكرلون استسرعت مع الديا مالتي نزع لذي تشريع لنا زلو ناي قدوس يارد مزمور دما خمتي دياقونات بزيما زغص وزنبرو تكنايو لእግዚአብሔር ዝብልዩ ለእግዚአብሔር بفرحات كنግزኦን ከም ዘለና ዝጠቅስ መልእኽቲ ዘሎ ማለት እዩ ስለዚህ ናይ ዘለዛ ርስና ትምርትና እንታይ ንብላለና ጸረ ፍትወት ተዓጠቁ ናልባሽ ቅድምናብቲ سيبا زلار استمخادي كلها ناقزي أبي ردي إن حدار مسكبرنا لارقات بيتنا نعنا خمز متشجرنا خلينا ندلوا دحرا يجن لو تزمس معاسي قول عام سول داي الباس بيت السيف ليمونا جمرون خونو خليهم كن كلا يقول عسل زخونة جميرهم الله مالتهم إذا أبزخونة قول عزلهم بيت السيف انت داخلنا ولا هم كلها ناتهم حدار زلنا ناسي قول عفلا افتخبابي شمنت وحي عمل تجبر كله منفحاق يجمر كله بزح لوطينا نجبر قال خافت نجبر لوطي نايزخونه انغولو كورنا بلي احنا غير تداخينو ببلاستيك كابر نجبره مالت نشفنو قال نابكشنا وين نقول انا تخشنا نحصرا مالتيو خستان جبرلا معصل جبرلا تزي يكون دمانتن كابين زبهالا اقحت كنا قمطلن نخل كلن مفتح نجبرلا مالتي تقول اك خفت خم زي كده قال زي نابلا على زي باسكالان تداهلنا دما نتسكالا مع صغرنا نعصوينا እዚ ሁሉ ንምንታይ ኢና ንገብሮ በተቆልዓ ክሳብ ዝፍትን ዘይንጽበ ክሳብ ናብቲ ስካላ ደዩብስ ክሳብ ዝወደቕ ኣይንጽበኒና ገና አቀዲምና እንታይ ንገብሪና ምድላዋት ንገብር ማለት ነቲ ቆልዓ ከም ዝምችእ ነቲ ቆልዓ ሴፍቲ ብዘሎ መንገዲ ክንቀሳቀሰሉ ብዝኽእል መንገዲ ኢና ነዳልዎ ንምንታይ ኢና ኸም ንገብር ገና አቀዲምና መጀመርያ ተቆልዓስ ኮማ ዓይነት ባህሪ ኸሪዲ ኣይከርንሲ ፕራክቲካሊ ኸይራአና ኢና ኸም ንገብር ማለት ምክንያቱ ናይ ቆልዓ ባህሪ ስለ ዝርዳእና እዩ ቆልዓ በባህሪኡ ኣብ ከባቢ ዘሎ እንታይ ከም ዘሎ ደሃሲሱን አረምሲሱን ናብ አፍና አተወድ ማኽፈልጦ ስለ ዝደሊ ገለገሊው ሓደጋ ከምጻሉ ስለ ዝኽእልና እንታይ ንገብር አቀዲምና ንዳሎ ንዕጠቅ ኣለና ማለት ከይ በخلاص ዘራርባ ስለዚህ ናይ ሎማ ትምህርትና ድማ ምዚ ዝኸይድ ሓሳቢው ዘሎ ማለት እዩ አቀዲምና ንዕጠቅ አቀዲምና ነቲ ቆልዓ ዝምችእ ሃዋህው ዝምችእ ኢንቫይሮንመንት ንፈጥር ዘለና ነቲ ቆልዓ ስለ ነፍቅሮ እዩ كقدأنا سلزين دلينا مالتي هجي نبي وتنا نملس
تعاطقينا تبهلنا زلنا صرف فتوت تعاطقينا تبهلنا زلنا مالت كساب نود كي تصبنا ناي سغا دليتات انتاي مخانو ناي سغا فتوت انتاي مخانو ناي سغا بحريات انتاي مخانو اقدمنا فليتنا نتي خودقنا زخل اقدمنا اينا كنتقلون كندالولن زلنا مالت ስለዚህ እንታይ ዝብል ሕቶሎ አንጻሩ ከንአጣቀን ክንዋጋን ክሳብ ዘልየና ፍትወት ጸላይና ዝኾነሉ ምክንያት እንታይ እዩ ምስ ናይ መን ፍትወት ኢና ክንዋጋ በመሰረት ፍትወት ማለት እንታይ ማለት እዩ እዚ ርስቲ እዚ ሓደ ካብቲ አገዳሲ ዝገብረሉ ኣብ ዘመነ ጾም ንመሃሮ ስለ ዘለና ምክንያቱ ሓይልን ጽልዋን ናይ ፍትወትና ንምቁፅጻር ሓደ ካብቲ እግዚአብሔር ዝኣጠቀና መንፈሳዊ ኣጻር ወግ ጾም እዩ ጾም ንምንታይ ኢና ንጠሞ ንጸውም ባህል ስለ ዝኾነና ይኮናን ወይ ስርዓ ስለ ዝኾነ ጥራይ ይኮናን ክንረኽበሉ እንኽእል መንፈሳዊ ረብሓ ስለ ዘለዎ እዩ ጎይታ እንታይ ኢሉሎ ከምዚ ዝዓልየቱ ጋኒን ከምዚ ዝዓልየቱ ርኹስ መንፈስ ብዘይ ጾምን ጸሎትን ኣይወፅን ኢልና ኣሎ በኻላ ዘረርባ ጾምን ጸሎትን ኣጽዋር ወጊ ማለት እዩ ከንዕጠቆ ዝግባአና መንፈሳዊ ዕጥቂ ምዃኑ ምርዳእ ኣዝዩ ኣገዳሲ እዩ ስለዚ ነቲ ዘይተገርሐ ነቲ ዘይተመልከፈት ወስጋና بحاتيات كي بلاش وانا خلو بخمينا كنجرح زلنا مقرح تردانا يكونن وي أبجديو وي بعرايديو وي بغلي زخونا نجار كلمة زخونا نجار مسكالكا أي جرحني ما يكونن هذا جزء زرابع تداخينو حنت نشتى مكال نايتا أرقد أبكسادو ملوسهم ممكن كنون تخيلي عمتان كجرح تبعيلو مالد سجانا دما نعمله زي خبر فتوى سلازلو نعمله زي خبر تمني سلازلو مجرح يدليو كملخ الله مالتي مسحب قدس من الباش تي ببزحي زتكملو نفتوى السجان مجلاس تمني السجان فتوى السجان زبل كالات يتكمي جن بزعبات تمني تناي سجا دليت ناي سجا فقار ناي سجا بهاج سجا هرفان سجا ويد ما هرفت ناي سجا زبل كالات وني تكمليو الزخلو نتي إجزابير زي كبرلو دليتاتنا زتق على المخانئين خنردان خل مالتي هورا قدس باولوس بمسارة نايت أنصار فتوة تمنيت ناي سجانا خن أتقالو زقباءنا أسوار مخنيات انتاي ما خن خطاكس كلن انتاي لله أبقالاتها مراف حمشت في الإسلام ربعتن أتوم ناي كريستوس زبلو خاء نتسقوم مسناي فتوة تمنيت سقيلمو أتوم ناي كريستوس زبلو زبلم زلو من يوم يعني يتقلل لي يكون عندي كريستيان مالت كونه كريستوس مخان صعب كريستوس مخان مالتي سلازي امان خوينو نخريستوس دما علت على السبب ناي كريستوس يزبحال مالتي سلازي اتناي كريستوس زبل كريستيان يزبل اماني ازبل نتي سغو خبل كله نتي سباوي بحريو اغزيابيه زي كبرلو تمنيتاتو اغزيابيه زي كبرلو دليتاتو مسناي فتوتن تمنيتون كسقلو خمزلو ينغرنا زلو مليسن ما بقولسي 35 سلازي نتي سغاو سمعتكم مالت سغاو بحريكم مالت يلشعو منظرنا رخصة فتوى السغا كفو تمنيت نتعاملو تعز خونه سسعه قتلوا لنا الله قالين فلتو بزحون ادهبنا له نخون خلنا نامن سسعه خندينا تمني السغا مخانو حطيات مخانو نستوال ابزح حلف غزين تايل نره حدا كاهن نعسات عامت بكهنات أجلجلمو كافتوم مأمانة نباي بنصحة زمزو بزعبات السحة كنصح زقاط من السبعين براني لمالتي تمالتي السحة كم حتيات عينينا لنا جنابزك أملو خط أوتي لولو بتزلكا يا أخلن زي مبان سوس سمتايز جبر نتي نعمله متكلات كله أفريسو نتزلو كاو خوسخ يحسن مالتي أين أبا مالت أيكونن كابت زلنا أين وسخ مالت أيكونن جن نتي مسرتاوي نأجزيابير متكلات بمفراس تخون يبولون بواجا أتجزيابير فاليز هو بنجار تخون جن يبولون مالتي مليس أبرومي مراب شدشتون تايزب لالو سجام أنت حازسي أبحات يا دنسنا يا إفعلنا نحنا كابحات يا زموتنا كملنا حجي أبحات يا كنبر موتنا نموتو مسيلو حبرات انتخوي الناس كومو خابتن سيئون حبرينا دقيمنا حتيات كي قزا اتحاد سبنتنا من تخطف تعارقي سبنتنا مسؤو خمتا سغلة نفلتنا اتحاد بهاري ازموت سب كاب حتيات حراوز يبلنا له رومي شمبنت فورا عصر تخلتنا عصر سلستنون
እምበአርስ አሕዋቴ ከም ፍቓድ ስጋ ክንነብር ነቲ ስጋ ሰብዕድኡ ኣይኮናን ከም ፍቓድ ምንታይ ከም ፍቓድ ስጋ ክንነብር ከም ፍቓድ ስጋ እንተነበርኩም ክትሞቱ ኢኹም ነቲ ተግባራት ስጋ ብመንፈስ ተቐተልኩም መግና ብህይወት ክትነብሩ ኢኹም ይብለና ኣሎ እዚ ነቶም ኣብ ሮሜ ዝነበሩ ኣመንቲ ከማና ኣመንቲ ተጻሒፉ ስለዚ ኣማን ኾንካ ከም ፍቓድ ስጋ ክትነብር ትኽእል ኢኻ ወይ ድማ ከም ፍቓድ ኣምላኽ ክንበር ይከኣል ማለት እዩ ሓደ ግዜ ኣይንጋገን ኢና ማለት ኣይኮነን ግን እቲ ብፍቓድ ስጋ ምምራሕ ከም ሓደ ፓተርን ተራውሲና ከም ሓደ ልሙድ ዝኾነ ኣነባብራን ተራውሲና ግን ክቐትለና እዩ ሓደ ግዜ ማለት እዩ ስለዚ እንታይ ይብለና ኣሎ ከም ስጋ ክንነብር ወይ ድማ ከም ፍቓድ ስጋና ክንነብር ሰብዕዱ ይኮንና ንስጋና ማለት እዩ ኩሉ ግዜ እኮ ብኣፍና ንብሎ ኢና ሰለስተ ፀላእት ኣለውና ሰይጣን ዓለም ሳልሰይቲ መን እዩ ስጋ ኣይናይ ስጋ እዚ ግዑዝ ኣካልና ዘይኮነስ ኣብ ውሽጥና ሓደ ረቂቕ ዝኾነ ባህሪ ኣሎ ልክ ከምቲ ኮምፒተር እዞም መምሃራን ክነግሩና ከለዉ ኮምፒተር ኣብ ክልተን ዝመሉ ኣይኮነን ሶፍትዌር ዝበሃል ኣሎ እቲ ሃርድዌር ድማ ዝበሃል ኣሎ ስለዚ ኣባና ድማ እቲ ስጋና ክበሃል ከሎ እዚ ግዑዝ ኣካልና ኣሎ እቲ ካልኣይ ድማ ኣብ ውሽጥና ሓደ ረቂቕ ዝኾነ መንነት ድሕሪ ውድቀት ዝኣተወና ካብ ጽድቂ ንክንገብር ሓጢኣት ንክንገብር ዝቐለልና ሰባት ንክንከውን ዘኽእለና ረቂቕ ዝኾነ መንነት ኣብ ውሽጥና ኣሎ ማለት እዩ ስለዚ ካብዚ ሃዋርያዊ ቃላት እዚ ከም ንግንዘቦ ክርስቲያንን መንፈሳዊ ሰብ ምዃን ማለት ንስጋዊ ባህርያትካን ኩሉ ፍትወታትካን ትምኒታትካን እናቐተልካ መንባር ማለት እዩ እታ እንኳ ኣብ መጽሓፍ ቅዱስ መዓልታዊ ክንቀትሎ ከም ዘለና ዝነገረና ዘሎ ፍትወት ስጋ እዩ ኣይነው ኣይትቕተል ዝብል ካብተን 10 ትእዛዝ እያ ኣይኮነን ድዩ ግን ኣብ ስጋና ዘሎ ትምኒታት ግን ዕለት ክንቀትሎ ከም ዘለና ይነገረና እዩ ዘሎ ማለት እዩ ዝኾነ ዓይነት ኣፅዋር ከይዓጠቃ ንፀላኢ ክሰረሉ ይትኽእል ኢኻ እንድሕር ስጋና ፀላኢና እንተዳኢልናያ ድማ መንፈሳዊ ዕጥቂ ከይተዓጠቕና ክንቀትሎ ኣይንኽእል ኢና እንተዘይቀቲልናያ ድማ ንሱ እንተሃገብረና እዩ ክቐትለና እዩ ማለት እዩ ስለዚ እቲ ንዋግኦ ፍትወት ስጋና ኣባና እዩ ዘሎ ኣብ ውሽጥና እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ ኣብ ውሽጥኻ ንዘሎ ኣብ ማእኸልካ ንዘሎ ድማ ክትዋግኦ ብጣዕሚ ሓደ ካብቲ ከቢዩ ዝገብሮ እዩ ወላው ናብቲ ማሕበራዊ ናብራና ንዓኻ መሲሉ ከማኻ ዝኾነ ሰብ ብፍላይ ወተሃደርና ናተይ ወተሃደር ናተይ ሓላፍ እንዳበልካዮ ግን ምስ ፀላኢ ዝራኸብ ተደኣ ኮይኑ ስለላ ዘመሓላልፍ እንተደኣ ኮይኑ ነዚ ነገር እዚ ክትቃለሶ ብጣዕሚ ሓደ ካብቲ ከቢዩ ዝገብሮ እዩ ማለት እዩ ኣብቲ መንፈሳዊ ዓለም ተደኣ መፂና ድማ ሓደ ካብቲ ሰይጣን ዝጥቀመሉ ከመፅዋር ዝጥቀመሉ ነገር ተዳሃልዩ እዚ ትምኒት ስጋ ዝብል ኣምር ማለት እዩ ስለዚ ብክርስቶስ ኣሚንና ብረድኤት መንፈስ ቅዱስ መንፈሳውያን ክንከውን ከለና እቲ ተዳኺሙን ሞይቱን ፀንሐ መንፈስና ይሕደስን ዳግም ህያው ይኸውን ማለት ሪጀነሬት ይኸውን ስጋና ግን ናይ ባህሪ ለውጢ ኣይረክብኒ ስጋና ዳሕራ እዩ ዝድሕን ማለት እዩ እቲ መንፈስና እኳ ድሒን እንተኾነ ስለዚ እቲ ስጋና ስለ ዘይደሓነ እቲ ድሌታቱን እቲ ባህግታቱን ከንፀባርቆ ይኽእል ማለት እዩ እንተኾነ ግን ከም ኣመንቲ መጠን ማሕደር መንፈስ ቅዱስ ክሳብ ዝኾንና ብናይ መንፈስ ቅዱስ ሓይልን ፀዓትን ነቲ ስጋዊ ድሌታትና ክንገትኦን መዓልታዊ ድማ ክንሰቕሎን ከም ዘለና ግን ቃል ኣምላኽ ብንጹር ይቐምጠልና ማለት እዩ እዚ ውግእ እዝን እዚ ፈተናን እዚ ድማ ክሳብ ዕለተ ሞትና ዝቐፅል ምዃኑ ምርዱ ኣዝዩ ኣገዳሲ እዩ ሓደ ካብቲ ዝዓበየ መንፈሳዊ ናይ ሂወት ተልእኾና ድማ በቲ ህያው ዝኾነ ዳግም ዝተወልደ መንፈስና ጌርና ነቲ ስጋና ኣብ ህያው ቤተ መቕደስ ከም ህያው መስዋዕት ጌርና ክነቕርቦ ከም ዘለና ቃል ኣምላኽ ይነግረና እዩ ኣብ ሮሜ ምዕራፍ 12:12 ህያውን ቅዱስን ንኣምላኽ ባህ ዘብል መስዋዕት ጌርኩም ከተቕርቦ ብምሕረት ኣምላኽ ከመደኩም ኣለኹ እዩ ዝብለና ማለት እዩ ኣብ ብሉይ ኪዳን ዝኾነ መስዋዕት ሒዞም ናብ ቤት መቕደስ ክመፁ ከለዉ ንኣብነት በጊዕ ሒዞም ክመፁ ከለዉ እቲ በጊዕ ኣብቲ መሰዊኢ እንተዳ ኣትዩ ደጊምካ ክትረኽቦ ትኽእል ዲኻ ኦረድ ናብ ሓሙሽ ተቐይሩ እዩ ሓሪር እዩ ምክንያቱ ንመስዋዕቲ መፂኡ እሞ ተሰዊ እዩ መሊስካ ህያው ክትገብሮ ይትኽእል ዲኻ ማለት እዩ ቃል ኣምላኽ ድማ ይብለና ኣሎ እቲ እግዚኣብሔር ዘይከብረሉ ድሌት ስጋኹም ትምኒት ስጋኹም ባህጊ ስጋታትኩም ልክ ከም ህያው መስዋዕቲ ጌርኩም ኣይሞተን ዘሎ ግን ከም ህያው መስዋዕቲ ጌርኩም ናብ ኣምላኽ ኣቕርቦ እዩ ዝብለና ዘሎ ብከምዚ መንገዲ ኢና ድማ ክንቀትሎን ክንሰቕሎን እንኽእል ማለት እዩ
حواري قدس باولوس كريستوس بسجاي خبريو إلو دقاقيمو تغيسلو نعناون حدا خافتنا هيوة الأخنا كخون زلو بسجانا أملاخ كنخبرو خمزلنا إذا سجانا زي بيت مقدس أملاخي بيت مقدس أملاخ انت دا أخوين دما بسجانا أملاخ خبر كمزلو يقلام ناس نقرنا بوغا تعديكم يخمو سجاخم بيت مقدس تابخاتكم زلو كاب أملاخ تقبلكم ومنفس قدس مخانو نايرسكم كم زي كونكم دايت فلتنيكم سلازي بسجاخم نأملاخ أخبر وزبلنا زلو مالتي سلازي أبزيا اتي جوز أكل ناس بيت مقدس أملاخ يزبلنا زلو مالتي أبولي كدان نجس سلومان بزهانس أبيت مقدس إجزابي كبر خجالس كلون رينا أب حدش كدانجن إجزابي هير إيد سب زهانس أزي كونس بعلو بإيد زهانس أبيت مقدس كنبر مريسو إزي بإيد أملاخ زهانس أبيت مقدس لما إزي أكلنا إزي سجانا زي مالتي سلاز سجانا زي دحينون تزخون من الواش حاتياتنا مقبار تقولنا بتعام سبي مخانة جن استيلا يدحنن زلو بتنسى متان جن حدا جزء إجزابير نتناي كريستوس دحر تنسى أزنا برسقاخ مسل كساز خيل كلوت أو مخاني قلم لاخ سنقرنا قلم لاخ خوريا قدس باولوس بخمين معاسن سجانا خمزلوات كنقرنا خلو دما أبكر ما يقولونتس 15 فدير بعد شعاتن تايبلنا كمتي مسلت مريتاو أدام زلبسنا مسلت سماوي زخونا دما خنلبسنا بحنس أبغصبات عيني اتملخت كنفحيمو اتموتات بزي حلف كتنسو نحناون كن لوت إنابلنا اللي سلازي مدحان سجانا نصب إنا زلنا اتنا هيوت قلن تلوخنا عندما نتزيد حنان زي تلوت أن سجانا بتزيد حنان سلوت أن منفس ناجرنا ندخن قبره كنجر حوم خال مالتي نعم نبزح جزء نايكل سان قلي نسمعنا أسر كل سان كسب كلنا كم زلنا دما سينجرنا مالتي كريستوس ونبعلو ناتو أسر قدي في النايب أبزام درزيا سجانا لبي شاب سمال السلو ولا حنت حتى هذا في السماء سلزي كلنا كم كريستيانات متن نهيوت قدلي على النايب نتيجة أبي ذهبنا مدحن معقب كنقادلو زقبأنا كم زلو إذن قرنا نزي قد لزخنا أول تراخينا دما منفسا وأتكي يدلنا يزبلنا زلو مالتي نالباش نفو حارستاي كلنا تناي حارستاي نقال سلازردانا خما بنت كتكمل لخيليا قراتو بزقبا حاريسو نفاس كم زاات وغيرو ما يمسحر مدمات سهاياي كم زتف غيرو كله حاريسو أما داميدو زقول قول جيلو أمود أتان ما مرز زخنا زرئي تزارود ما بقيلو دس زبل كوينو صاني حقن سهاي تدع بقيلو انتايز قبرز حارستاي أي أنا مرز زرئي الزر دحان إذا سهاي ون صبو زخنا صباقس كهوبا خيلي قاليلو شلا لا يبلوني نتس هاي ممكن رازي يكون خبصرو خم هواك خلالو مالتي سلازي اتمريت مرز خنا زرئي تزرئي هو بقيلو كانت خنا نتس هاي مقداف مالت جن نتي مرز خنا زر انت خبرو خلي كبر اخلي قتل خلي كعمص اي خلي مالتي سلازي نحنا دما اغزيابير مرز خنا زرئي قال املاح ابانا تزرئيس مدحان رخيب ناس اتمدحنا حقب تداخينو صدقنا عب تداخينو قدسنانا كوسخ انت تداخينو ناي قدن تصاينا هيوتنا زمسل سغاو تمنيتاتنا كنغتون كنسقلن كم زلنا يقال املاح سنغرنا مالت اذا دما بحيلي ناي ديليت زي كونه بناي منفس قدس حيل زخون مخانو يوينا خنردان خل مالتي تخلى يزول حتى دما ناي سجانا فتوتن تمنيتن بخمة يزواج أنان زقوتلنان بخمة يخبق قليلو زمل كنان زجاز أنان زبل حتى الله كدوس باولوس جالس لنا خمس الله سجان منفسنا حد هدوم تايم مسارتيهم بمنم تأمر كسامعو أيكولنيا سجانا كعرف يزدلي سجانا خزانا قاع يزدلي سجانا ريلاكس كهون يزدلي مالتي قليل أبنات كنوسنا خلينا مسحة كل سمن باب يخبرنا ده يكبرنا مثل الله يخبرنا ده يكبرنا إذا حاجة كمان سبكت كنسبخنا خلص يخبرنا ده يخبرنا سيطان واقعنا مغنيات السجا نتي نيمنفس نجار كل جزء مستسعر رأي مالتي نتي السجا دليتها تخنا مالد ما سبعدو أيكوننا نزلنا على الأملاح
ስለዚህ ኩሉ ግዜ መንነታው ዝኾነ ቅልውላው ኣብ ውሽጥና ይፍጠር እዩ ውሽጥና ዝደልዮ ካልእ ስጋና ዝደልዮ ካልእ ውሽጥና ክብል ከለኹ መንፈስና ዝደልዮ ካልእ ነገር ነትኒ ኣምላኽ ነገር እዩ ዝደሊ ድንግጽ ኢልካ ሓደ ዝተጸገመ ሰብ ክትርኢ ከለኻ ትሕግዞ ትደሊ እሞ ስጋኻ ድማ ኣይ ከይውዳእካ ኣለካ ማለት እዩ ክጽሊ ከም ዘለካ ይርዳእካ እሞ ስጋኻ ድማ ደኺምካ ኣለኻ ድሓን ጽባሕ ተርክበሉ ብለካ ናይ ሎሚ መዓንቲ ንባብ ቃል ኣምላኽ ኣይገበርኩን ክትብል ከለኻስ ኣይ ሕጂ ደኺምካ ኣለኻ ዋላ እውን ተፈተንካ ትኽስታን ብእዛዘን ይልእኸልካ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ኣብ ናይ መንነት ቅልውላው ኢና ንርከብ ማለት እዩ ስለዚ ቃል ኣምላኽ ድማ እንታይ ዝብለና ስጋ ነቲ ምስ መንፈስ ዝጻረር ይምነ መንፈስ ነቲ ምስ ስጋ ዝጻረር ዝምነ ነቲ ትደልይዎ ምእንቲ ከይትገብሩ እዚኣቶም መጻረርቲኦም ይብለና ኣሎ ብምንም ተኣምር ክሰማምዑ ኣይክእሉን እዮም ሮሜ 8:5 እውን ስጋውያን ዘበሉ ነቲ ናይ ስጋ እዮም ዝሓስቡ መንፈሳውያን ግና ነቲ ናይ መንፈስ እዮም ዝሓስቡ እቲ ሓሳብ ስጋ ምስ ኣምላኽ ጽልኢ ብምዃኑ ነቲ ሕጊ ኣምላኽ ኣይግዝኦን ኣይኮነሉን ድማ እዩ እቲ ሓሳብ ስጋ ሞት እዩ እቲ ሓሳብ መንፈስ ግና ህይወትን ሰላምን እዩ እቶም ብስጋ ዘለዉ ንኣምላኽ ከስምርዎ ወይ እውን ክሕጉስዎ ኣይኮነሎምን ይብለና ኣሎ ማለት እዩ ስለ ስጋና ምስ መንፈስና ምስ ኣምላኽን ጽልኢ ስለ ዝኾነ ንሕጊ ኣምላኽ ከኽብሮ ንሕጊ ኣምላኽ ክእዘዞ ስጋና ብምንም ተኣምር ኣይክእልኒ ማለት እዩ ስለዚ ንፍትወ ስጋ እንተተገዛእና እንታይ ከምፃልና ሞት ከምፃልና ወላ ሓንቲ ረብሓ ይብሉን እዚ ማለት ግን እቲ ንሓጢያ ዝፍትነና ድሌት ስጋና ትምኒት ስጋና ንጸልኦ ነገር እንዲህ ክኸውን ዘለዎ ግን እሱ ብምፍጻም ግዝያዊ ዝኾነ ዕጋበት ግዝያዊ ዝኾነ ባህታት ዝፈጥር ሓደ ካብቲ ንሰብ እምቢ ንኽብል ንሓጢያት ከቢድ ዝገብሮ ምኽንያት እዩ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ሓጢያት ሰሓብነት ኣለዎ እዩ ሓጢያት ይስሕበካ እዩ ይማርኸካ እዩ ማለት እዩ ግን ግዝያዊ ዝኾነ ጣዕሚ ድማ ክበካ ይኽእል እዩ ልክዕ ከምዚ ብመዓር ዝተሸፈነ መርዚ ይኾነካ ማለት እዩ ንግዜ እታ መዓር ትምቅረካ እያ እቲ መርዚ ግን ብኡ ተሓዊሱ ምስ ኣተወ ክቐትለካ ይኽእል እዩ ማለት እዩ ኣብ ገላትያ 6:7-8 እንታይ ዝብላ ኣሎ ሰብ ነቲ ዘርኦ ንዑ ክዓጽድ እሞ ኣይትጠበሩ ኣምላኽ ኣይሽተን እዩ እቲ ንስግኡ ኢሉ ዝዘርእ ካብቲ ስጋስ ጥፍኣት እዩ ዝዓጽድ እቲ ንመንፈስ ኢሉ ዝዘርእ ግና ካብቲ መንፈስ ናይ ዘላለም ህይወት ክዓጽድ እዩ ብለና ስለዚ ስጋና ኩሉ ግዜ ምሳና ስለ ዝነብር ኣብዛ ስጋዊትን ሰይጣናዊትን ዓለም ድማ ንነብር ስለ ዘለና እቲ ፈተና ቀጻሊ ለይትን መዓልትን ዘጋጥመና እዩ ሙሉእ ዕድሜና ድማ ዝቐጽል እዩ ስለዚ እቲ ካብ ኣምላኽ ዝወረስናዮ መንፈስ ግና ርክቡ ምስቲ መንፈሳዊ ዓለም ንኣንበር ምስቲ ግእዛዊ ዓለም ስለ ዘይኮነ እቲ መንፈስና ኩሉ ግዜ ይግዳዕ እዩ ብስጋና ይግዳዕ እዩ ሓደ ካብቲ ኣብ ቅንያ ጾም ስለ ዘለና ጾም ዝረዳእና ንምንታይ እዩ ነቲ ስጋና ገቲእና እቲ መንፈስና ክሕይለሉ ዝኽእል ናይ ጾምን ናይ ቃል ኣምላኽን ግዜ ናይ ጸሎት ግዜ ክንሰርሕ ከለና እንታይ ንገብሮ ኣለና እቲ መንፈስና ይጉልብት ኣሎ ልክዕ ከምቲ ኣካላዊ ጥንካረ ክንረክብ ኢልና ዝተፈላለየ ናይ ኣካላት ምንቅስቓስ ንገብር ኢና ኣካላዊ ምንቅስቓስ ትገብር ተደኣ ኮንካ እቲ ኣካላዊ ድልዳለ ትረክብ እሞ ብድሕሪ ብዝኾነ ነገር ኣይትሽነፍኒ ኢኻ ማለት እዩ ስለዚ ከምኡ ድማ ኣብቲ መንፈሳዊ ክፋል ናይ ህይወትና መንፈሳዊ ጥንካረ ክንረክበሉ ንኽእል መንፈሳዊ ምውስዋስ ኣካላት ጌርና ንሕሰቦ እዚ ጾምን ጸሎትን ማለት እዩ ስለዚ ጾም ድማ ኩሉ ግዜ ተላፊኒ እዩ ዝኸይድ ጾም ምስ ቃል ኣምላኽ ይላፈን ምስ ጸሎት ድማ ይላፈን ጸሎት ዘይብሉ ጾም ግን እንታይ ዝኸውን እዞም ሓኻይም ዝእዝልና እንታይ ዝበሃል ዳየት ዝኸውን ማለት እዩ ሎሚ ድማ ዓለም ካብ ቤተክርስትያን ንላዕሊ ብዛዕባ ጾም ትሰብኽ ኣላ እቲ ስጋዊ ዝኾነ ረብሓ ከም ዘለዎ ማለት እዩ ስለዚ ንሕና ግን ብዛዕባ እቲ መንፈሳዊ ዝኾነ ረብሓ ኣተኪርና ክንጽሊ እቲ ስጋዊ ረብሓ ልክ ከምዚ ባይ ፕሮዳክት ንርእሰ መንገዱ ዝምላእ ነገር ምዃኑ ኢና ክንርዳእ ንኽእል ማለት እዩ ስለዚ ክርስቲያን ብመሰረቱ ብፍትወት ስጋ ክሰዓር መደብ ኣምላኽ ኣይኮነን ፍቓድ ኣምላኽ እውን ኣይኮነን እግዚኣብሔር ድማ ነዚ ክንሰዕረሉ ዘኽእለና ጸጋ ኩሉ ግዜ ምስ ሃበና እዩ ቃል ኣምላኽ እንታይ ዝብል ካብቲ ኣብ ዓለም ዘሎስ እቲ ኣባኻትኩም ዘሎ ዝዓቢ ስለ ዝኾነ ንስኻትኩም ስዒርኩሞም ኣለኹ ብለና ኣሎ ማለት እዩ ስለዚ እቲ ብመንፈስ ቅዱስ እቲ መንፈስ ቅዱስ ዘይብሉ ሰብ ብፍትወት ስጉእ ክሰዓር ባህርያዊ ንሕና ግን ከም ክርስቲያናት መጠን ናይ ብሓቂ መንፈስ ኣምላኽ ኣለና ንብል ተደኣ ኮይንና በዚ ናይ መንፈስ ቅዱስ ሓይሊ ክንስዕሮ ዝግባአና ማለት እዩ
حدا جزء أتي أوشتنا زلوا وجه يخبدنا يبزحنا يبرت عنا مو هيوتنا همزة فانا غير يسمعنا مالتي بمسرت أوشتنا وجه يسمعنا زلوا نايمن نتكلولاو يسمعنا زلوا كلت أنصار أوز خنا نجار أوشتنا سلا زلوا مالتي اتمم فسنا زموت أنت زخونكو حتى كنجبر كلناون أيم تسمعنا أيم تأنزنا نيرنا مالتي حدا زموت سب زخونة قبل سعين كايو هاي يبلني زخونة سمعت أجلسني هي وزلوا سب ترى حتى كنجبر كله وي نحتى زخونة فتنة حاجات مخلو وشت أنت زخون زربش مالتي سلزي اتي كينات أوشتنا خسمعنا مخالو نايتفات ملكة هيكونن انت خونجن حدش نجوس أوشتنا سلزلوا نص زي كبروا لنا جر لما أوشتنا حاجاتهم كله ات أوشتنا زلوا منفس كدوسنا جدنيو كمل أختلنا مالتي نمود داعس إخيدة ات أنصار فتوس جانا كنا عطوز جبنا أسوارن حيلنك انت إيزبل الله بمسرة تزعبه بقدم نكسر عزلوا منفس أوقات كنا عطوز زلنا منفس كدوسيو حواريات تم عصرت قلت حواريات في الله دما قويتنا نسلست عامة منفق المسمهارم هجي كل منفس أوقات كعاتكم اللهم كيدو وانجيل أبصر أيبلومن انتهى لهم حيلك ساعة لبسو حيلك ساعة قبلو كبير سالم كي توسيم تبهيلو دحر أرجع قويتنا يسوع كريستوس حدا خافت عبي في السماء أبي وتحواريات زخونة دما ملأت منفس قدوس أبو كم استفاد سماء أنت قصنا بلاد حرة نساء نقوله بعلي سلازي ملأت منفس قدوس مسرحوبو أتوم زفره زنبور حواريات أتوم نحاد حدهم أنا دخوني بل زور زنبور حواريات حيل منفس قدوس مسلو بسجنا نحيلي حتيات نحيلنا علم نمنم كيف رهو نتناج زايبير تلقخو بزقبة كباس هو خلو إنا أندر أمالتي سلازنا أنا متقدمي أتكنا كخون زلوا منفس قدوسيو ملأت باولوس نفسه إفسون كنقرنا خلو زرقت اللومو بويني أيتسكرو جناخه بمزمورون مسجانان منفس أوقنن بلبكم نقولتان ناتقنكم لن نا درسكم لن حدكم نتايم لاهم زلنا منفس يملاهم زلنا نالواش لومي بسواين سكرنا خون بستفل على مستعين سكرنا خون بحساب نسكر تدأهلنا بقديات نسكر تدأهلنا بستفل على جزابي زي كبروا لنا جر أمرنا يتحس تدأهلكم مع سينا دامو بمنفس كلمة الله مع سينا دامو منفس أو أسوار تعاتينا نتي كنكالسوس جبانا كنكالسو نتخنصرس جبانا دما كنصرو مالتي قالتي حمشت أصل شعات انتهي لنا له بزعبات الجبر السجاوي المحساب سجا الجبر السجا جهوديو نسخ من زر رخصات أبدان أمل خطأت أنقلا سلئي بأسي كني قطع 10 من فللاي زرقت كنقات قتلت سخران قويلة كمزز مسألة خالقون اتهم كمزز مسألة زقبرو نمنقص أملاخ كم زي ورسوا كم تقدم زبالكوا أغدي مولكم الله خيلو سلازي بمنفس قدوس زي تملأسب بخالق كملا بقدي مالتي أبحانتي قوما ماي مليان لحسانيها نتن ماي كنوس أنت داخوينا مخازخونا نقر كيملا مالتي إمبيتي خدكون لحدالينا انتاينا نقبرا زخونا ماترسي فاكيوم كخونا يفكرني يكون عندي نتن ماي كنوس أن نحركوينا بخالينا حمل أزلنا مالتي سلازي أوشت نازمل حساب سجان تدا حلي دما منفس كلوس كمل أننا خلو اتي حساب سجا اتي جبرتات ناي سجا إلنا زنببنايو أبهي وطنا بوتا أهلون مالتي سلازي حساب منفس صدقن سلام المخانو حساب سجا جن تفاعت مخانينا نرد أزلنا مالتي بمحدث حساب السلوات الكريستيان جن قبل الحاتيات صنع زخانة مرجسي اللوي حنت خابتن كلايتي بحري منفس قدس معتانا كلايت منفس أوقات كدما أبو أمرنا بحسب كنا تغز جبأنا نجر اللوي مالتي أنا كريستياني إذا حتى أزخ في السماء جبأنني إذا حسب زخ حسب جبأنني إذا قالت زخ وص أي جبأنني زبل متكلا وحكي أبو أمرنا خلك خلاله مالتي إذن بعلو منفساوي أتكي مالتي بحسبنا أبو أمرنا كنقول تغز جبأنا أتكي الله مالتي هؤلاء قدوس باولوس نسب
أمين بيتروس انتايلو مالو اتزحلف الزمن سيأكل كبلنا خلو قدم دد حري دليت ناي سقاهم نوح زمن نبيركم يوم حجقنا آمنتيهم كاب جزات ناي سيطان نامنجس خريستوس آتيهم يهم ناي كريستوس حزبيهم سلازي كم ناي كريستوس حزب دما انتاي نورو بلو مالو نبورو يزبلوم زلو مالتي سلازي أنا كريستيان زحات يازل مخفص ما يقبان يزبل أبو أمرنا ولون مكران تمسه موتون تمسه أنا سيمود أم بزحات يازل أفص من يزبل متكل أبو أمرنا أنت أهل يزون كمسوار كوينو خجل كم زخ إليق على أملاح سنقرنا زلو مالتي أبكر ما يتصلون كيون تسفان فقرن كن أتا كم زلنا كمسوار كن حزو خم زلنا ينقرنا أي مالتي بفتوى السجاخ قد عن كنستعار نزجبرنا سنكف تحساس بان تداهليو بقلليو سلا سرنا مالتي سلازي إذا صاروا جزيا أزياء قداستيا إفسون 14 من تجبلنا له انبار كنسخاتكم دحر دقيم كمتي عذاب تخنت زخنا حسابا زنبرو خيت نبرو بقيت أنا أقرأكم أسمع لكم اللهم نساتهم سرت رلبومن بسرت أباتهم زلودن قرنان أمرهم سلميتو كابيوت أملار حقوم نساتهم دنزيزهم دخسز بلن مقبار سلس سعو جزارسهم نزرقان أجزيهم ميوم نسخاتكم جناي لشو نخرستوس كم زجيركم أي تمهاركم مون نتقدم تنبرو لزنبركم بخفوت من استبلا شوي أرجي السبنات كنت توا بتحساس باخومون تحدثوا يبلنا مالتي نالواش أبنت خونن حنتي اختك سبزيا حدا جزية حدا سب بدخلنا زنا بالسب سلزنبرة سب كأربع خلص خونة أنا يقبر نيرو تحنا أنت يستوي لهم اتي خالصو خبزك يرو نوح سلز جبرة يجأنو سلزنبرة جنزب عواسيهم كجزول نيرو مالتي كداون تغيرهم بلو خالصو غيرهم جنبنا ما غيرهم دحري قال معلتات كروح بخلو ندقنا تجأنو نيرو مالتي زخلو خداون تغيرو جامو غيرو خالصو غير اسلام تايجأنو الليلهم دحرتشك انت قورقن نتن كالسي فتوان سلزنبرة أبجبو غيرو نيرو مالتي نالواش نحن ما ناي كريستوسنا منفس حيواننا نابلنا نتناي قدم بحرينا سلن نفقرو او وشتنا حزنا يخين هلو جزارسنا كنحتت ازي اقداسي مالتي حنت ابنت كوسيهم هديه حدا غزي اب حد هاجر كم سيبر وور نبلو يغاطممو نحد دومتم حزبي تخوسنيرو ስለዚህ በዛ ሓደ ወገን ሓደ መራሕሎ በዛ ሓደ ወገን መኻል መራሕሎ እናተዋግኡ ከለው ሓደ ግን ይማረኽሞ ሓደ ካብቶም ተሓደራት ስለዚህ ዝኾነቲ ንቕሓት ሂቦም ምስኦም ክስለፍ ከም ዘለዎ ይንገሮ ንሱውን ኣሚንሉ ምስኦም ይስለፍ ስለዚህ ዩኒፎርሙ ቀይሩ ዕጥቆም ዓጢቁ ነትናቶም ዕላማ ከሳኸዕ ድማ ምንቅስቃስ ይጀምር ኣብ መንጎ ግን በቲ ሓደ ወገን ዝነበረ ዓርኮ ኣብ ገለ ይረኽቦሞ መሊስ ምስልማ እንታይ ገብሮ ንዓና ይምሳይ ብሎ ማለት እዩ ኖ ኣነ ኩሕጂ እኳ አንጻርኩም የብሎ ማለት እዩ نو انت يالو نحنت معت دحان نتوم دك جوجل خسر يخام نحنت ملس لهم موزي خستايك يونيفورم يكبلهم دحان اذا اوصايمو ابز قمتو تناي قدم الله انديو وسدا قميت يالو خبلو مالتي نتناي قدم يونيفورم غيرو دما يخيد اب كريسنا دما خوم نغبرينا اب غزا صلاء نيرنا دحراي گن ወንጌል ተነጊርና አይብሐቅ እምነትና እንታይ መኻና ነጽርና ፈሊጥና ድማ ናብቲ ናይ ክርስቶስ ደንበ ምስመጻና እትናይ ቀደም ልብስና ኣብ ክንድ ዝቃጸል ኣብ ክንድ ዝጠፍ ንዑ ለቢስና መሊስና ድማ ናብቲ ናይ ቀደም ባህሪና ንኸይተዳ ኮይና እዚ እግዚአብሔር ዘይክብረሉ አካይዳ እሞ ካብ ዝኽንሕሎ እዩ ዝነገረና ዘሎ ስለዚህ ሓሳበይ ንምጥቕላል ናይ ሎም ዓንቲ ኣርስት ትምህርትና ጸረ ፍትወት ተዓተቆ ይዝለና ዘሎ ፍትወት ብደገዝ መጸና ዘይኮነስ ኣብ ውሽጥና ዘሎ ጸላኢና ምኻኑ ተማሂርና ኣለና እዚ ፍትወት እዚ ድማ ኣካል ናይቲ ውዱቕ መንነትና ምኻኑ ነፍስ ወከፍ መዓልቲ ድማ ክስቀል ከም ዘሎ ክስቀል ተዳ ኮይኑ ድማ ክንለብሶ ዝግባአና መንፈሳዊ ዕጥቂ ክንዕጠቕ ከም ዘለና ሓደ ካብ ዛዕባ መንፈሳዊ ዕጥቂ ድማ ኩሉ ግዜ ምልኣት መንፈስ ቅዱስ ዘለና ሰባት ኮይና ክንርከብ ብሓሳብ ድማ እቲ መንፈሳዊ ዕጥቂ ማለት ልክ ከምቲ ክርስቶስ ሓጢያት ዘይፈጸመ ሓጢያት ብዘይ ምፍጻሙ ድማ ብመከራ ዝሓለፈ ንሕና ድማ ከም ቅዱሳን ኣቦታትናን ከም ጎይታናን ሓጢያት ንዘይ ምግባር ንዝኾነ ነገር
ክንሰግሮን ክንሓልፎን ከም ዘለና ነዚ ሓሳብ እዚ ድማ ከመፅባር ክንሕዞ ከም ዘለና እዩ ተነጊርና እሞ ሰማዕና ቃል ኣብ ልብና ይሕድሮ ከምቲ ዝተምሃርና ከምኡ ኸይድና ክንነብር ድማ እግዚአብሔር ብቅዱስ መንፈሱ ይደግፈና ሓደ ካብቲ ጥምቀት እነጠምቀሉ እውን ካብቲ አዳማዊ ዝኾነ ባህሪ ካብቲ አዳማዊ ዝኾነ ሓጢያት ሕድገት ንምርካብ ቆልዓ ምንም ዝኣበሳ የለን ግን ውሉድ አዳም ምዃኑ ኣይተርፎን እዩ ማለት እዩ ብቐጥታ ልክ ከምቲ ምስሊታ አዳም ዝለበስና ነቲ አዳማዊ ዝኾነ አካላዊ ጥራይ ዘይኮነስ ነቲ ናቱ ውድቀት እንከላይ ስለንለብሶ ካብዚ ንምድሓን እንታይ ክንገብር ኣለና ክንጥመቕ ስለዚ ክንጥመቕ ከለና ንሓጢያት ሞይትና ንፅድቂ ንትንሳእ ኣለና ኢልና ኢና ንእውጅ ማለት እዩ ስለዚ ነፍሲ ወከፍ መዓልቲ ድማ ናይ ሓጢያት ፈተና ክመፀና ከሎ ኣነ ንሓጢያት ሞይተ ንፅድቂ ድማ ዝተንሳእኹ እየ ዝብል መትከላዊ ሓቂ ክህልወና ነዚ ድማ ከመፅዋር ክንሕዞ ቃል ኣምላክ ዝነግረና ፀጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ ኣምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ምስ ኩላህና ይኹን እግዚአብሔር ይባርኩም